جوڀن ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن. مون کي چاڙهي چيئن، ويو وڻجارو اوهيري. لڄادار لاکڻي لطيف جي هن سهڻي بيت سان جنهن ۾ وڇوڙي جو ذڪر آهي، هجر ۽ فراق جو ذڪر آهي. اها وڻجاري جيڪا ساحل تي ڪناري تي بيٺي آهي ۽ ان جو محبوب سڙهه سنڀائي وري پرڏيهه وڃي پيو. هاء هاء ۽ جوڀن جا ڏينهن آهن. جوڀن جي ڏينهن ۾ به ڪوئي وڇڙي ته مان سمجهان ٿو اهو وڏو درد آهي. سي ئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. پوء ڇا آهي پوء روئان رهن نه سپرين. دانهون ڪريان ڪوڪون ڪريان روئان پر سپرين ته نٿا رهن. آيل، آيل امان کي چوندا آهن جيجل، آيل ڪريان ڪيئن، ڪريان ته ڪيئن ڪريان، مون کي چاڙهي چيئن، ويو وڻجارو اوهي، ۽ مون کي هن درد جي سوريء تي چيئن تي چاڙهي وڃي پيو منهنجو محبوب وڻجارو ڏور.